مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ صدق اللہ العظیم۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا خاتم النبیین۔ الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا محبوب رب العالمین۔ حال دل کس کو سنائے، آپ کے ہوتے ہوئے، حال دل کس کو سنائے، آپ کے ہوتے ہوئے، حال دل کس کو سنائے، آپ کے ہوتے ہوئے، ہم کہاں سرکار جائیں، آپ کے ہوتے ہوئے، ہم کہاں سرکار جائیں، آپ کے ہوتے ہوئے۔ میں غلام مصطفیٰ ہوں، یہ میری پہچان ہے۔ میں غلام مصطفیٰ ہوں، یہ میری پہچان ہے۔ ہم کہاں سرکار جائیں، آپ کے ہوتے ہوئے، ہم کہاں سرکار جائیں، آپ کے ہوتے ہوئے۔ اور اپنا جینا، اپنا مرنا، بس اسی چوکھٹ پہ ہے۔ اپنا جینا، اپنا مرنا، بس اسی چوکھٹ پہ ہے۔ غم کسے آقا سنائیں، غم کسے آقا سنائیں، آپ کے ہوتے ہوئے، ہم کہاں سرکار جائیں، آپ کے ہوتے ہوئے۔ انتہائی واجب القدر، واجب الاحترام، مکرم حفاظ کرام اور اڄ دی خوبصورت محفل پاک کے تشریف فرما میرے اعزاء، اقارب، دوست، رشتہ دار، احباب، اساں سب نبی کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وسلم دی تعریف، آپ دی توصیف، آپ دا میلاد کرݨ واسطے اتھاں حاضر ہیں۔ دعا ہے اللہ تعالیٰ ساݙی سب دی حاضری کوں قبول فرمائے۔ آمین۔ ٻچے دی، ٻال دی خوشی دے موقع اتے مسلماناں دے طریقے دے مطابق، اسلام دی تہذیب دے مطابق اساں آقا کریم دا میلاد منائے، کیونکہ ساݙا اسلام آکھدے، جیڑھا کم اللہ اوندے رسول دے ذکر توں شروع کیتا ونڄے، اللہ اوندے وچ برکتاں پویندے۔ سبحان اللہ۔ دنیا وچ ٻہوں سارے رکھ رکھاؤ ہوندے۔ بندہ کہیں منہ ݙکھاوݨ واسطے کہیں جا ویندے، کہیں جا۔ ساݙا اے عقیدہ ہے کہ ایہو جی محفل ہووے، اتھاں اللہ تبارک و تعالیٰ دے فرشتے وی حاضر تھین۔ ساݙا اسلام آہدے کہ جیڑھا بندہ کہیں بندے نال دھوکا کرے، اوندا اسلام نال تعلق کائنی۔ ہووے کجھ ٻیا، نظر کجھ ٻیا آوے، اتوں کجھ ٻیا ہووے، اندروں کجھ ٻیا ہووے، او اسلام دا ہی کائنی۔ اسلام اوندے نال اپݨا رشتہ ختم کر چھوڑیندا ہے۔ حضور دا فرمان ہے، سݨو، من تغشى فليس منا، جنہیں وی کہیں کوں دھوکا ݙتے، اوندا اسلام نال، نبی نال، قرآن نال کوئی رشتہ ناتا، کوئی رشتہ نہیں۔ اے میرے پاک نبی دا سوہݨا فرمان ہے۔ حضور آپ وی خوبصورت ہن تے آپ دیاں ڳالھیں، آپ دے فرمان وی خوبصورت ہن۔ سبحان اللہ۔ ساݙے اتھاں ٻہوݨ دا ہک مقصد ہے، او اے ہے کہ ایں موقع دے اتے اپݨے اللہ دا، اوندے رسول دا شکر ادا کرݨا کہ اللہ تبارک و تعالیٰ نے زندگی ݙتی ہے۔ تے زندگی دا مقصد ہے کہ اساں ایں زندگی دے وچ اللہ کوں وی راضی کروں تے اوندے رسول کوں وی راضی کروں۔ بندے کول گناہ تھی ویندے، لیکن قدرت ہک ایہو جیہا وقت وی رکھے کہ جیڑھے وقت وچ بیٹھ کے ساݙے بزرگاں ݙسے کہ اگر تساں اوں وقت وچ بیٹھ کے اللہ دا ذکر کریسو، رسول دیاں نعتاں پڑھسو، قرآن پاک سݨسو، قرآن پاک پڑھسو، اللہ تبارک و تعالیٰ تہاݙے اتے رحمتاں دی بارش فرما رہے۔ سبحان اللہ۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے، اے صحابہ، جیڑھے ویلے جنت کولوں گزریا کرو، جنت دے باغ وچ گزریا کرو، کجھ نہ کجھ کھا گھدا کرو۔ صحابہ آکھݨ لڳے، یا رسول اللہ، فداک امی و ابی، یا رسول اللہ، ساݙے ماں باپ تہاݙے اتے قربان ونڄن۔ سوہݨا، او باغ کتھاں ہے جنت دا؟ کیڑھے باغ وچوں اساں کجھ پھل تروڑ تے کھا گھنوں؟ تے میرے رسول فرمائے کہ جتھاں اللہ اوندے رسول دی ذکر دی محفل ہووے، او جنت ہوندی ہے۔ سبحان اللہ۔ اوندے وچ ذکر تھیوݨ والا، او جنت دا پھل ہے۔ تے اوندے وچ ٻہہ کے پھل تروڑیا کرو، پھل کھادا کرو، مطلب ذکر کیتا کرو۔ ذکر جیڑھے ویلے کریسو، ایں ذکر دے بدلے اللہ کل قیامت والے ݙینہہ تہاکوں جنتی پھل عطا فرمائے۔ سبحان اللہ، سبحان۔ اور یاد رکھو کہ اللہ رسول دی بارگاہ چ دھوکا نہیں چلدا۔ جیڑھا کوئی چاول واسطے ٻیٹھا ہوسی، جیڑھا کوئی لالچ کر تے ٻیٹھا ہوسی، او فارغ ہے۔ او فارغ۔ جیڑھا خاص ذہن بݨا کے ٻیٹھے کہ میں اتھاں ٻہہ کے اپݨے اللہ دا، اوندے رسول دا ذکر کراں۔ سبحان اللہ۔ اللہ دی بارگاہ چ نہ شکلاں چلدین، نہ برادری چلدی ہے، نہ کپڑے چلدین، نہ دستاراں چلدین۔ او میرے پاک مالک دی بارگاہ چ تے بندہ مومن دا دل چلدے۔ سبحان اللہ۔ اے دل کیہو جیہا؟ اللہ دلاں کوں ݙیہدا ٻیٹھے۔ اوندی نظر بندیاں دے دلاں دے اتے ہوندی ہے۔ بھئی میرا اللہ ہے، او ہک ہے۔ ٻولو کیا ہے؟ ہک ہے۔ ٻولو۔ اللہ وحدہ لا شریک۔ قل ھو اللہ احد۔ اللہ فرمائے اپݨے محبوب کوں کہ سوہݨا اعلان کر، میں ہک ہاں۔ سبحان اللہ۔ ٻولو میں ہک۔ اللہ ہک، وحدہ لا شریک۔ خدا ہک ہے، سوہݨا ہک ہے، میݙا چن ہک ہے، لم یلد ولم یولد۔ خدا تے نبی وچ شریعت دی حد ہے۔ نہ او ایندے توں گھٹ ہے، نہ اے اوندے توں ودھ ہے۔ اللہ نبی توں گھٹ کائنی تے نبی رب توں ودھ کائنی۔ خدا ہک ہے، سوہݨا ہک ہے، لم یلد ولم یولد۔ خدا تے نبی وچ شریعت دی حد ہے۔ اساں ہیسے زیرو۔ میری ڳالھ سݨݨ والی ہے تے سمجھݨ والی ہے۔ زیرو ہوندے نا، زیرو۔ زیرو دی کوئی اوقات کائنی ہوندی۔ اے عدد کائنی، عدد ہک ہے، عدد ݙو ہن، عدد ترے ہے، عدد چار ہے، تے زیرو کوئی عدد کائنی۔ ہک ہے، پنج چھی زیرو لکھے کھڑے ہوندے تے کتنی رقم بݨدی ہے بھائی؟ کتنی؟ زیرو۔ 10 زیرو لکھے کھڑے ہوندے، ول وی رقم بݨسی کوئی؟ تے 10 واری ہک ہک لکھیا کھڑا ہووے تے کتنی بݨسن؟ بݨسن نا کوئی؟ کیونکہ او عدد ہے۔ جے تیݙے وچ اسلام کائنی، اسلام دی عزت کائنی، جے تیݙے وچ رسول دی محبت کائنی، تیݙے وچ رب دا پیار کائنی، ول توں زیرو ہے۔ ول تیݙی اوقات کائنی۔ تیݙی اوقات ہوں ویلے بݨسی، جیلے ویلے توں ہک دے نال رلسیں۔ زیرو آکھیا ہک کوں، کوئی ساݙا وی بݨا، چھوڑو کوئی ساݙا، ساݙا وی کجھ بݨاؤ۔ تے ہک آکھیا زیرو کوں، توں تے آپ پراں رہنیں، آ ساݙے کول، میں تے ہک ہاں، آ زیرو، توں میݙے کول آ، ݙیکھ میں ہک ہاں لیکن تیکوں 10 بݨا چھوڑیساں۔ سبحان اللہ۔ سمجھ آندی پئی ہے نا؟ تیکوں ہک دے نال زیرو لڳے تے ول کتنی بݨ ویندی؟ ٻولو۔ 10۔ ہک آکھیا زیرو کوں کہ توں آ ساݙے نال لڳ۔ جیلے توں ساݙے نال لڳسیں نا، تیکوں اساں 10 بݨا چھوڑیسوں۔ اے میں ڳالھ نہیں سݨائی، اے میں قرآن سݨایا۔ قرآن پاک، من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا۔ ایک شریعت دے اندر جیڑھا بندہ ہک نیکی کریندے، ہک واری سبحان اللہ آکھے، ہک نیکی کرے، اللہ اوکوں 10 نیکیاں دا ثواب عطا فرمائے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بولو کیا کریندے؟ 10 نیکیاں۔ 10 نیکیاں دا ثواب اللہ تعالیٰ اوکوں ݙیندے۔ 10 نیکی۔ ول زیرو ولا ہک کوں آکھیا کہ ہک میرا بھرا ٻیا وی ہے۔ بولو ٻیا؟ ٻیا وی میرا ہک بھرا ہے۔ اونکوں وی میں گھن آواں۔ اوں ہک آکھیا، گھن آ، توں آئیں تیکوں اساں 10 کر چھوڑے، اپݨے بھرا کوں گھن آ، میں تیکوں 100 کر چھوڑیساں۔ سبحان اللہ۔ بولو کیا کر چھوڑیساں؟ 100 کر چھوڑیساں۔ ݙو زیرو ہک دے نال لڳن تے کتنی بݨدن سئیں؟ 100۔ 100۔ اے جیڑھا بندہ آندا ویندے، اللہ تبارک و تعالیٰ اوندے مرتبے ودھیندا ویندے۔ آکھے سئیں میرا ہک ٻیا بھرا وی ہے، فرمایا گھن آ، اونکوں گھن آ، تیکوں اساں 10 کیتن، تیرے بھرا کوں اساں 100 کیتے، توں اوں زیرو کوں گھن آ جیندی کوئی قیمت کائنی، ساݙے نال لڳ ونڄے، اساں اونکوں 1000 کر ݙیوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سمجھ آندی پئی؟ سبحان اللہ۔ اے جیلے ویلے لڳدے ویندن، اللہ تبارک و تعالیٰ اوندیاں شاناں ودھیندا ویندے۔ اساں کلھے کجھ کائنسے، کہیں کم دے کائنسے، ساݙی کوئی وقعت کائنی، لیکن جیلے ویلے اساں رب دے نال لڳدے سے، رسول دے نال لڳدے سے، ول اساں 1000 وی بݨ ویندے سے، لکھ وی بݨ ویندے سے، ول اساں جنتاں دے قابل وی بݨ ویندے سے۔ سبحان اللہ۔ میرا اللہ سوہݨا، علامہ اقبال فرمائے، میں ہر ویلے، کہیں ویلے زمین وچ لڳا ودی، کہیں ویلے آسماناں دی اݙدیاں ݙیہدی، کہیں ویلے زمین دے وچ لڳا ودی کہ اے کیویں اڳسی، اے کم نہ کر۔ اے کم ہن، زمین وی تیݙی خادم ہے، آسمان وی تیݙا خادم ہے، اے درخت وی تیݙے خادم ہن، اے جیڑھے جتنی جانور ہن، اے تیݙے سارے خادم ہن، اے سارے تیݙے اللہ نوکر بݨائن، اور تیکوں اللہ ایں کائنات دا آقا بݨائے۔ سبحان اللہ۔ ہݨ توں پیسے دا غلام ہے، شریعت آہدی ہے کہ پیسہ تیݙا غلام ہے۔ اساں پیسے واسطے بݨے سے کہ پیسہ ساݙے واسطے بݨے؟ ٻولو، ٻولو، ٻولو۔ ایہو جی تقریر سݨیساں، انشاءاللہ فائدہ تھیسی۔ سبحان اللہ۔ یہ سوہݨی جی بات ہے۔ علامہ اقبال فرمایا، تو زمیں کے لیے ہے، نہ آسماں کے لیے۔ آہدے سئیں میکوں ٹائم ہی نہیں ملدا، زمین اچ وداں تے راہ کوں پاݨی لاوݨے، سویرے کھیتی باڑی کرݨی، میکوں نماز واسطے ٹائم ہی نہیں لبھدا، میکوں قرآن واسطے ٹائم ہی نہیں لبھدا، میکوں سوہݨے دے ذکر واسطے ٹائم ہی نہیں لبھدا۔ اللہ تبارک و تعالیٰ فرماندا، میں تیکوں ہیں واسطے پیدا کینی کیتا کہ توں ہر وقت زمین دے پچھوں لڳا رہ، یا ول آسمان جہاز ݙیکھ، یا ول توں اُتے ہوئے نیٹ ݙیکھ۔ نہ، اللہ فرمیندے، ساری زمین، ساری دنیا کوں میں تیرے واسطے بݨائے تے تیرے کلھے کوں میں اپݨے واسطے بݨائے۔ سبحان اللہ۔ ٻولو، کن واسطے بݨائے؟ اپݨے واسطے۔ تیکوں میں اپݨے واسطے۔ ٻولو۔ اپݨے واسطے۔ اے جیڑھے تساں اساں ٻیٹھے سے، سارے کوں اللہ تبارک و تعالیٰ اساں کوں اپݨے واسطے بݨائے۔ سبحان اللہ۔ علامہ اقبال فرمیندے نا، تو زمیں کے لیے ہے، نہ آسماں کے لیے، نہ تو زمیں کے لیے ہے، نہ آسماں کے لیے، جہان تیرے لیے ہے، تو نہیں جہاں کے لیے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جہان تیرے لیے ہے، تو نہیں جہاں کے لیے۔ یہ سمجھ کے کہنی ہے؟ اللہ تبارک و تعالیٰ ساکوں اپݨے واسطے بݨائے۔ بھلے اے جیڑھا اساں ذکر کریندے سے، اے ذکر دیاں برکتاں ݙیکھ۔ تھوڑی دیر ٻاہندے ویسو نا تو تھوڑا دل لڳدا ویسی۔ کیونکہ جیڑھا بندہ مریض ہووے نا، پہلے پہلے واری گولی کھاوے نا تے اونکوں مزہ نہیں آندا۔ تھوڑے ویلے، جیڑھے ویلے اوندی طبیعت ٹھیک تھیندی ویندی ہے، اونکوں ساریاں چیزاں سوہݨیاں لڳݨ لڳ پوندیاں۔ سبحان اللہ۔ مریض کوں جناب سیب کھواؤ چنڳا نہیں لڳدا، کیلا کھواؤ چنڳا نہیں لڳدا، کیونکہ اوندا ذائقہ صحیح کائنی۔ سبحان اللہ۔ لیکن جیڑھے ویلے مریض دی طبیعت ٹھیک تھی ونڄے، ول 10 کیلے وی کھاویسی، پنج سیب وی کھاویسی۔ سبحان اللہ۔ ایں واسطے ساݙا طبیعت ساݙی ٹھیک ہے، پنج پلیٹاں اساں چاولاں دیاں کھا سڳدے سے، لیکن ساݙی روح ٹھیک کائنی، کیونکہ قرآن سݨݨ واسطے تیار کائن سے، نعت سݨݨ واسطے تیار کائن سے۔ اے جیڑھے ویلے روح دا غسل تھی ویسی نا، ول توں آکھسیں قرآن پڑھیندا رہوے، میں قرآن جھک جھک تے سݨدا رہ ونڄاں۔ سبحان اللہ۔ قرآن پڑھیندا رہ ونڄے، نعت پڑھیندی رہ ونڄے، ساری رات اللہ دا قرآن پڑھیندا رہ ونڄے، میں قرآن سݨدا رہ ونڄاں، میں حدیث سݨدا رہ ونڄاں۔ اے ہوں ویلے تھیندے جیڑھے ویلے روح دا غسل تھی ویندے۔ سبحان اللہ۔ جیویں شاکر شجاع آبادی، ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں، ذکر تیݙے یار دا مولا کرے۔ مل کے پڑھو، ذکر سوہݨے یار دا مولا کریندا رہ ونڄاں، توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں، توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں، ذکر سوہݨے یار دا مولا کریندا رہ۔ اچھا بھائی، ہݨ سمجھو کہ اے اساں ذکر کیوں کریندے سے؟ انہیں پیسے واسطے کریندے سے؟ اے اللہ دی عزت دی قسم ہے، جیڑھا بندہ لالچ رکھے نا، اوکوں ایہے روپیے لبھدن جیڑھے سویرے مک ویندن۔ جیڑھے حضور نال سچی محبت کریندن نا، حضور اتنا ݙیندن، اتنا ݙیندن کہ بندے دی بس تھی ویندی ہے۔ بندہ کہیں کوں کیا، بندے دی اوقات ہی 10 روپے۔ اپݨے دین کوں 10، 20 روپے واسطے نہ ویچا کرو، 100 واسطے نہ ویچا کرو۔ اے دین قیمتی ہے، ایندی قیمت پچھݨی ہے تے امام حسین دے کولوں پچھو۔ سبحان اللہ۔ میرے امام حسین توں پچھو جنہیں ہیں دین واسطے پیسے نہیں، بلکہ اپݨی ساری اولاد ہیں دین دے اتے قربان۔ کݙاہیں وی حافظ ہووے، قاری ہووے، کہیں جاہ تے ونڄو، لالچ نہ رکھائے، ورنہ ایہے پیسے ملسن، اڄ ہن کل مک ویسن۔ سرکار دی محبت کائنا ملسی، ول قبر دے اندر سرکار دی پہچان کائنا ملسی، کیونکہ توں تاں اپݨی مزدوری گھن گھدی ہے۔ مزدوری چھوڑ، مزدوری ساکوں ݙسی ہے بابا خادم حسین رضوی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ محبت کر میرا ویر، میرے پاک نبی کریم صلی اللہ علیہ وسلم نال بغیر کہیں لالچ دے محبت رکھ، ول ݙیکھ سرکار کیویں نوازدن، سرکار کیویں عطا فرمیندن۔ اللہ دی عزت دی قسم ہے، لکھاں ہزاراں کروڑاں روپے قدماں دے وچ آ ویندن، ول بندے کوں پرواہ نہیں رہندی، آہدی نہ مجھے مال چاہیے، نہ زر چاہیے، نہ کروڑ چاہیے، نہ ارب چاہیے، مجھے تو آقا نبی کریم کی نظر چاہیے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آئی سمجھ کہ نہیں آئی؟ جیڑھے ویلے بندہ ہیں شے اتے نظر رکھیسی، سب کجھ مک ویسی۔ ہک تھوڑا جیہا کم نہیں، بہت وݙی عبادت ہے۔ اللہ قرآن پاک وچ فرماندا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ فرشتے وی درود پڑھدن تے تساں وی درود پاک پڑھو۔ سبحان اللہ۔ اور میں تھوڑی جی ڳالھ کر تے ڳالھ کوں مکاؤں، کیونکہ چاول وی اساں کھاوݨے۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ مقصد اے کہ نہیں، ساݙا بھرا ہے، اوں آکھیے کہ میں سرکار دا میلاد کرݨے۔ تے اساں فیصل آباد سفر کیتے سے، یقین کرو، دلوں صرف اور صرف آقا دے ذکر واسطے۔ سبحان اللہ۔ لعنت ہووے اوں بندے اتے جیڑھا بندہ دل دے اندر کوئی لالچ رکھے۔ لالچ ایہو ہے کہ ساݙے نبی ساݙے اتے راضی تھی ونڄے۔ اگر کوئی، کیونکہ ساݙا دین ہے تے فاستبقوا الخیرات، جیڑھا بندہ نیکی کرے نا، اوندی انہاں مدد کرو، اوندے نال چلو، اوندا حوصلہ ودھاؤ، اللہ اونکوں وی اوہو ریتی ثواب ݙیسی، تیکوں وی اوہو ریتی ثواب عطا فرماسی۔ سبحان اللہ۔ اے ساݙا دین ہے۔ کوئی بندہ نیکی کرݨا چاہوے تاں اوندے نال کھڑے تھی ونڄو، برائی والے دے نال نہ کھڑے تھیوو، نیکی والے دے نال کھڑے تھی ونڄو، معاون بݨ ونڄو، مددگار بݨ ونڄو، ول ݙیکھو اللہ تعالیٰ عطا کیا کرے۔ ہݨ میں تھوڑی جی ڳالھ سݨی، اساں سارے ٻیٹھے سے، مسلمان سے، کلمہ پڑھݨ لڳے سے۔ تے روز جنازے وی پڑھدے سے، پڑھدے سے نا، نماز وی پڑھدے سے۔ اللہ تبارک و تعالیٰ نے ساݙی ہک شان رکھی ہے۔ جیڑھے ویلے اساں کہیں ویلے وی ٻہہ ونڄوں، گھر وچ ٻہوں، مسجد وچ ٻہوں، اساں آکھوں نا اللہم، اللہ دے ݙو فرشتے فوراً اوں ٹائم بندے کول حاضر تھی ویندے۔ کتاب چا ݙے تے نال لکھݨ والا قلم وی چا ݙے۔ اینکوں پتہ ہی کائنی ہوندا، اے ٻیٹھا ہوندے سی، اللہ کرے مولوی جلدی تقریر ختم کرے، تے چاول کھاؤں، ایندی نیت وچ ٻیا ہتھ چائی ٻیٹھے۔ اینکوں کائنی پتہ کہ میݙے ہتھ دے اتے کیا تھیندا ٻیٹھے۔ اللہ تبارک و تعالیٰ فرشتے بھیجا ٻیٹھے کہ اے بندہ منگدا کیا ہے، جو جو منگدا ونڄے، اے فرشتو لکھدے ونڄو، میں رب اینکوں عطا کریساں۔ سبحان اللہ۔ بندے کول منگݨ ونڄی نا کہیں کول، کوئی بندہ نسلی ہووے نا، خاندانی بندہ ہووے، تے بندے بندے دی پہچاݨ ہووے، تے بندہ اوکوں خالی مڑیندا، بولو خالی؟ نسلی ہووے تے خالی نہیں مڑیندا، تے احکم الحاکمین تے ساری کائنات دا رب۔ بولو ساری؟ اوندی بارگاہ چ کوئی آ ونڄے، او خالی موڑے؟ بولو، نہیں موڑ سکدا۔ دعاواں وی کریندے سے۔ جیویں اڄ اساں دین کولوں دور تھی کھڑے سے، ایویں ہک وقت حضرت غوث اعظم دے زمانے دے وچ وی آئے۔ سبحان اللہ۔ لوگ سوہݨا جنازے وی پڑھدن، جنازے وچ کھڑن، کوئی جنازے وچ دعاواں پڑھݨ والا کوئی کائنی۔ جنازے دی دعا دا پتہ کائنی۔ ہتھ ٻدھی کھڑے مومن مسلمان، لیکن پتہ کائنی، زبان نہیں چلیندا، نہیں پڑھدا، سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و جل ثناؤک و لا الہ غیرک۔ سبحان اللہ۔ ساݙا جنازہ ہے۔ اوندے بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی درود پاک، پھر جنازے دی ہک دعا ہے، اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا و انثانا، اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یہ دعا ایک ہے۔ غوث اعظم ہے، 11ویں والے پیر۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یہ 11ویں والے پیر۔ سبحان اللہ۔ آپ قبرستان دے وچ بیٹھے ہن۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ تحقیق۔ حق جاریہ۔ نعرہ غوثیہ۔ یا غوثیہ۔ لبیک۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ جیڑھے ویلے تھئی نا جی، جنازہ لوگ چا ڳئے، لیکن انہیں کوں پتہ کائنی بھئی جنازہ پڑھݨا کیویں ہے۔ پڑھݨ دا کوئی پتہ کائنی۔ ݙٹھے نے تے ہک نورانی چہرے والا بابا قبرستان دے اُتے ٻہہ تے تسبیح پیا کرے، جیندا ناں ہے غوث اعظم جیلانی۔ سبحان اللہ۔ لوکاں ݙٹھا جناب، آ ڳیا ٹائم، وقت آ ڳیا۔ سامݨے جس ٹائم پہنچے، بابا دے آکھے، بابا جی جنازہ پڑھاؤ۔ بابا جی آکھے، نہ نہ، میں جنازہ نہیں پڑھاوݨا۔ انہاں منت کیتی کہ بابا، ساݙے اُتے کرم کر، ہیندا جنازہ پڑھا۔ سبحان اللہ۔ بندے دے پلے کجھ کائنی۔ بابا وی جنازہ پڑھاوݨ واسطے تیار نہ تھیا، جنہیں بار بار اصرار کیتو نے تے غوث اعظم میراں محی الدین جنازہ پڑھاوݨ واسطے تیار تھی ڳئے۔ سبحان اللہ۔ اے غوث اعظم جیڑھے ویلے کہیں دا جنازہ پڑھدے ہن نا، ہوں ویلے اچی آواز نال پڑھدے ہن۔ آپ اچی آواز نال جنازے دے قائل ہن تے جنازہ اچی آواز نال پڑھدے ہن۔ اساں آہستہ پڑھدے سے نا۔ تے غوث اعظم عبد القادر جیلانی جیڑھے ویلے جنازہ پڑھدے ہن، ثنا وی اچی پڑھدے ہن، درود وی اچا پڑھدے ہن، تے جیڑھے ویلے دعا منگدے ہن، او وی اچی منگدے ہن۔ سبحان اللہ۔ اللہ دی گرامی قدر، میرے غوث پاک جنازہ شروع کیتے، آپ نے فرمایا، سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و جل ثناؤک۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے و جل ثناؤک دا لفظ آ ڳئے، آپ نے بار بار پڑھیا، آپ نے بار بار پڑھیا، آپ نے بار بار پڑھیا، 11 واری پڑھیا، 21 واری پڑھیا، کئی آکھیا کہ 100 مرتبہ پڑھیا، 121 مرتبہ پڑھیا۔ پچھوں جنازہ پڑھݨ والے لوگ آہدن، پتہ نہیں بابے کوں کیا تھی ڳئے، بابا جنازہ وچ اڑ ڳئے، بابا جنازہ پیا نہیں پڑھدا، اڳے نہیں پڑھدا، جنازے وچ اڑ ڳئے۔ لیکن حضرات گرامی قدر، ان لوگوں کو کیا پتہ کہ بابے دا وجہ کیا ہے۔ بابا ہک لفظ اُتے اڑیا کھڑا ہے، بابا پڑھدے و جل ثناؤک، و جل ثناؤک۔ ٻہوں دیر پڑھݨ توں بعد آپ نے ثنا ختم کیتی، درود پاک پڑھیا۔ درود پاک پڑھݨ توں بعد آپ نے دعا شریف پڑھی، اللہم اغفر لحینا، اللہم اغفر لحینا، اللہم اغفر لحینا۔ ایں لفظ کوں وی آپ نے بار بار پڑھیا، بار بار پڑھیا۔ 1-1.5 گھنٹہ لڳیا جنازے دے اُتے۔ اتنا کرݨ توں بعد بندے تے سمجھدے ہن جنازہ تے 2 منٹ دا ہوندے، 3 منٹ دا، 4 منٹ دا، بابا بڑی دیر لا چھوڑی۔ جنازہ پڑھݨ توں بعد لوگاں نے آپ دے سامݨے ہتھ ٻدھ کیتے، آکھݨ لڳے، اے عبدالقادر جیلانی، اے محی الدین جیلانی، اے محی الدین، اے محی الدین، اے بغداد دا پیر آ، ساکوں ݙس، اڄ جنازہ تے پڑھی، اساں تے سمجھیا سے توں بھل ڳئیں، بار بار لفظ کوں پڑھدا رہ ڳئیں، ہک ہک بار بار لفظ پڑھدا رہ ڳئیں۔ آپ نے فرمایا، جنازہ تہاݙے پڑھݨ تے میݙے پڑھݨ وچ فرق ہے۔ تساں ہک مرتبہ دعا کریندے وے، ݙو مرتبہ دعا کریندے وے، واپس ہٹ ویندے وے۔ میں عبدالقادر جیلانی جیلے ویلے رب دی بارگاہ چ دعا کریناں، اوں وقت تک میں بات آکھدا رہنا، او لفظ آہدا رہنا، جب تک میرا رب غوث پاک کوں، عبدالقادر کوں عطا کر نہیں چھوڑیندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اساں ݙو مرتبہ منگے، یا اللہ، اے چیز عطا کر، اے چیز عطا کر۔ جیلے ویلے نہیں ملی، میں نماز وی چھوڑ ݙتی، قرآن پاک چھوڑ ݙتا، منگیا تاں ہم رب کولوں، لیکن پتر منگے ہم ہک دفعہ، ول چھوڑ ݙتا۔ میں پیسے منگے ہم، ول جناب چھوڑ ݙتا۔ آپ نے فرمایا، میݙا اے عقیدہ ہے کہ ہوں وقت تک جیلے ویلے میکوں پتہ ہے، میرے رب توں سوا کوئی ݙے نہیں سڳدا۔ سبحان اللہ۔ میرا رب دا دروازہ ہے جیڑھا ہر بندے اتے کھلدے۔ میں رب کول منگدا رہنا، منگدا رہنا، سوال کریندا رہنا، میرا رب میکوں عطا کر چھوڑیندے۔ جیلے ویلے تساں جنازہ گھندے آئے وے، میں ݙٹھم، ایں مرݨ والے دے کوئی حال کینی، ایندے کول کجھ عمل کینی، اینکوں کوئی پتہ ہی کینی دین اسلام دے متعلق، اے ڄاݨݨ والا کوئی نہیں، کلمہ تے صرف پڑھ چھوڑیا ہس، اوں توں بعد عمل کوئی نہیں۔ میں رب دی بارگاہ چ پڑھیم، سبحانک اللہم و بحمدک وتبارک اسمک وتعالی جدک وجل ثناؤک۔ یا اللہ، اے ٻہوں گناہگار ہے تے توں اچیاں شاناں والا ہے۔ سبحان اللہ۔ یا اللہ، اے ٻہوں گناہگار ہے، توں اچیاں شاناں والا ہے، توں اچیاں شاناں والا ہے، بلند شاناں والا ہے۔ تیری عزت دا حساب و کتاب کوئی کینی، کوئی اندازہ ہی نہیں لا سڳدا کہ تیری عظمت کیا ہے، تیری شان کیا ہے۔ یا اللہ، اے ٻہوں گناہگار ہے، توں ٻہوں غفور الرحیم ہے۔ میرے مالک کریما، او رب کریما، میں ہوں وقت تک اے چیزاں پڑھدا رہساں، تیری ثنا کریندا رہساں، جب تک توں مرݨ والے دی بخشش نہ کر چھوڑیسیں۔ ایں واسطے میں رب دی بارگاہ چ رب دی ثنا کریندا رہ ڳیا، آکھدا رہ ڳیا، وجل ثناؤک، وجل ثناؤک، وجل ثناؤک۔ بندہ ٻہوں گناہگار ہے، میں رب دی بارگاہ چ بار بار پڑھیم، بار بار پڑھیم، آخر کار میرا رب جو ہے، میرا کریم جو ہے، اوکوں رحمت آ ڳئی ہے۔ آکھے، عبدالقادر اڳاں ونڄ، میں تیری دعا اتے مرݨ والے دی مغفرت فرما چھوڑی۔ سبحان اللہ۔ سمجھ آئی کہ نہیں؟ سبحان اللہ۔ بار بار بندہ دعا کرے، اللہ تبارک و تعالیٰ رحمتاں کر چھوڑے۔ سبحان اللہ۔ ساݙا اے عقیدہ ہے، اللہ کی رحمتوں کے انوار کس لیے ہیں؟ ہوتے ہوئے مسیحا کے بیمار کس لیے ہیں؟ گر مشکلیں نہ حل ہوں دربار کس لیے ہیں؟ مجرم نہ بخشے جائیں سرکار کس لیے؟ سبحان اللہ۔ آکھیا ایویں پڑھدا رہ ڳیا۔ اڳے پھر ول میں ݙٹھم، درود پاک پڑھیم آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ اچ۔ ول اوں توں بعد میں ݙٹھم جیڑھے بندے پچھاں کھڑن، اساں تے جیویں پڑھ کے آ ڳئے، اللہم اغفر لحینا و میتنا، پتہ ہی کائنی ایندا معنی کیا ہے۔ ول میں تہاݙی طرف نظر کیتی، جیڑھے تساں کھڑے ہاوے سفارشی بݨ کے، سفارشی کیونکہ جنازہ پڑھݨ والا سفارشی ہوندے، رب دی بارگاہ اچ سفارشی۔ اللہ عزت ݙتی ہے کہ کوئی بندہ مر ونڄے، بندے کھڑے تھی تے جنازہ پڑھن، دعا کرن، اللہ انہاں دی دعا دے صدقے نال مرݨ والے دی وی مغفرت فرما چھڑیندے تے پڑھݨ والے دی وی مغفرت فرما چھڑیندے۔ سبحان اللہ۔ میں رب دی بارگاہ اچ عرض کیتی، یا مالک، اللہم اغفر لحینا، اللہم اغفر لحینا۔ میرے مالک، توں کرم فرما ݙتی، ایندی بخشش فرما ݙتی۔ ہݨ جیڑھے زندہ کھڑن، جیڑھے ہتھ ٻدھی کھڑن، کہیں کوں وضو دا وی صحیح پتہ کائنی، ہݨ توں ایں کرم فرما، اللہم اغفر لحینا۔ ہوں وقت تک میں دعا کریندا رہ ویساں، تیکوں میں پکاردا رہ ویساں، اللہم اغفر لحینا، جب تک انہاں زندہ لوگاں دی مغفرت نہ کریسیں۔ میں دعا پڑھدا رہ ڳیا، میں 11 وار پڑھیم، میں 21 وار پڑھیم، میں 100 وار پڑھیم، میرا کریم ہا، میں دروازہ کھٹکھٹیندا رہ ڳیا، رحمت دا دروازہ کھٹکھٹیندا رہ ڳیا۔ اللہ کوں میرے اتے رحم آ ڳئے، انہاں واسطے اللہ نے رحمت دا دروازہ کھول۔ سبحان اللہ۔ ٻولو، رحمت دا دروازہ کھول چھوڑ۔ اللہ تبارک و تعالیٰ انہاں واسطے رحمت دا دروازہ، ٻولو، کھول ݙتے۔ جیڑھے ویلے بندہ رحمت دا دروازہ کھٹکھٹیندے، ساݙا مقصد وی ایہو ہے، اتھے ٻاہوݨ دا مقصد ہے، اتھاں تماشا لاوݨا نہیں، کوئی میلہ ݙکھاوݨا نہیں، کوئی اتھاں اداکاری ݙکھاوݨی نہیں۔ ساݙے ٻاہوݨ دا مقصد ہے کہ اساں اتھاں ٻیٹھے سے، اللہ تبارک و تعالیٰ ساݙے اتے وی رحم فرماوے، جئیں اے محفل کرائی ہے اللہ اوندے اتے وی رحمتاں دا نزول فرماوے۔ سبحان اللہ۔ اے ساݙا عقیدہ ہے، ساݙا سوہݨا ہے، جیندے اتے اللہ راضی کریندے، اللہ اوکوں اپݨے کم والے پاسے لا چھوڑیندے۔ ہݨ دنیا وچ ہزاراں لوگ ہن، کوئی کہیں اتے پیسہ لٹیندن، کوئی کوئی شے اتے پیسہ برباد کر چھوڑیندن، لیکن میرا مالک او ہے جیندے اتے راضی تھیوے، اللہ تبارک و تعالیٰ اپݨی طرف اوکوں آوݨ دی توفیق عطا فرماوے۔ سبحان اللہ۔ ہر بندے کوں توفیق کائنی اے کم کراوݨ۔ ساݙیاں شادیاں تے جب تک ٹھمکے نہ لڳن تاں ساݙی شادی پوری کائنی تھیندی۔ تھیندی ہے بھلا؟ بندے آہدن شادی ہے کہ قل خوانی ہے؟ لیکن خوشی کیا ہے؟ خوشی وی دین آلی تے غم وی دین آلا۔ سبحان۔ ٻولو، ٻولو، ٻولو۔ سبحان اللہ۔ خوشی وی دین آلی تے غم وی۔ ہاں، دین دا غم کریسو، اللہ تبارک و تعالیٰ بہت زیادہ عطا فرمیسی۔ سبحان اللہ۔ غم کیا کرے میں جناب؟ غم کیڑھے؟ اے کوئی غم نہیں کہ جناب میرا نقصان تھی ڳئے، میری ڳاں مر ڳئی ہے، میری چوری تھی ڳئی ہے، کوئی غم نہیں۔ غم اے ہے کہ یار میں نماز کیوں چھوڑی ہے، میں کہیں دا حق کیوں کھادی ودا، میں کہیں دا حق کیوں کھادے، میں کہیں کوں مندا کیوں کڈھے، میں کہیں دا حق کیوں، اے ہے غم، اے غم نے جیڑھا بندہ اے غم کرے کہ میں فلاں بندے نال چنڳا نہیں کیتا۔ اے سرکار دی محفل ہے۔ سبحان اللہ۔ اے محفلاں نال ٻہوں کجھ تھیندے۔ ہݨ اے محفلاں انہاں لوکاں دے ہتھیں چ نہیں رہیاں جیڑھے اللہ والے ہن۔ ہݨ اتھاں آندن اداکار، اداکاری کیتی چل پئے۔ جیندا ناں سݨیا وی چلدا پئے، اوندے ناں دیاں کوئی ݙو ڳالھیں یاد کیتیاں، او سݨائیاں تے چل پئے۔ سرکار کی محفل ہے، سرکار کی محفل کو سرکار سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ سبحان اللہ۔ اتھاں تساں ٻیٹھے وی ݙو بندے سامݨے کونے دے وچ ونڄ تے ٻہہ تے اپݨی محفل جما تے ٻہہ ونڄن، تساں چنڳا سمجھسو؟ ٻولو، ٻولو۔ کائے نہ۔ اوندا مطلب ہے کہ انہاں نے ایندے نال بائیکاٹ کیتی ٻیٹھے۔ اے رنگ ٻیا ہے، او رنگ ٻیا ہے۔ مومن تے او ہوندے کہ جتھاں رب دا ذکر ہووے، او وی آ تے شامل تھی۔ سبحان اللہ۔ یقین کرو، اتھاں حاضریاں نہیں تھی، بندے سی ایندی وی حاضری لواؤ، ہیندی وی حاضری لواؤ، ہیندی وی حاضری لواؤ۔ جیڑھا بندہ آ تے اتھاں ٻہہ ڳئے، اوندی حاضری لڳ ڳئی۔ سبحان اللہ۔ اور یقین کرو، میں وی بھاویں آیا ٻیٹھا، میکوں اتنا ثواب نہ ملسی جتنا ثواب اتھاں ٻہوݨ والے کوں ملسی۔ جیڑھا غور نال سݨدا وی ٻیٹھے، جیڑھا بندہ اتھاں ٻیٹھا وی ہے، پر توفیق اللہ ݙیوے، او ویلا وی ݙیندے، پیسے وی ݙیندے، ٻہہ کے سرکار دی تعریف، اصل عاشق او بندہ ہوندے۔ سبحان اللہ۔ میں تے آیا سی، اپݨی ݙو ڳالھیں، میکوں کرسی وی مل ڳئی، میں اتے ٻہہ وی ڳیا تے جناب اوپر وی ٻہہ ڳیا، اے تے میں کر کے چلا ڳیا۔ اصل ثواب دا حقدار اوہو بندہ ہوندے جیڑھا محفل دے وچ آ کے ٻوکر ٻوہاری وی کرے، دریاں وچھاوے، ول ٻہہ تے سرکار دے ناں تے سبحان اللہ وی آکھے۔ سبحان اللہ۔ ٻولو کیا ہو کے؟ سبحان اللہ۔ ایک ہے جناب آیا، لوا کے چلے ڳئے جناب اے حاضری۔ انہوں با پتہ کائنی نماز کیا ہے، قرآن کیا ہے، کجھ کائنی۔ یقین کر ڳنو، انہیں کوں سݙ ݙے، جیڑھے نعت خواں کوں 20، 20 کلام آندے نا، انہیں کوں کھڑے کھڑے سݨ ڳنو، خود دعا قنوت سݨا، انہیں کوں آسی کہنا۔ کیونکہ پتہ ہے نا، دعا قنوت اتے پیسے نہیں ملدے، کلام اتے پیسے ملدے۔ دعا قنوت اتے تے رب وی راضی تھیندے، اوندا رسول وی راضی۔ سبحان اللہ۔ آ تک میں سݨاواں دعا قنوت۔ اللہم انا نستعینک۔ ہݨ تھوڑی دیر ٻلا کے ݙیوے تو ہݨ مزہ وی گھنو ذرا۔ سبحان اللہ۔ میکوں کوئی فکر کائنی وی تہاکوں بکھ لڳی ٻیٹھی ہے۔ کوئی مسئلہ۔ ہے؟ لڳدیاں رہندیاں بکھاں۔ جی۔ ہݨ سجائی ہے نا اے محفل، اللہ تعالیٰ ہݨ کوں پورا ثواب وی ݙیوے۔ سبحان اللہ۔ ایک ذرا سݨو سہی، ݙیکھو مزہ کیا ہے ایندے وچ۔ عشاء دی نماز اساں پڑھدے سے نا جی، اوندے وچ ہک دعا قنوت ہے، دعا۔ اللهم إنا نستعينك، اے اللہ، میں تیرے توں مدد چاہندا ہاں۔ سبحان اللہ۔ بولو کیا؟ نستعينك، میں تیرے کولوں مدد منگدا۔ ونستغفرك، اور یا اللہ، میں تیرے کولوں بخشش چاہندا۔ بولو، تیرے کولوں منگے سے کہ نہیں؟ اے دعاواں کیوں ݙتیاں ڳئین؟ اے میں یا توں دعا نہیں، اے شریعت دی دعا ہے۔ شریعت ݙسے، جیلے ویلے تیݙی روح میلی تھی ونڄے، تیݙے سر دے اُتے گناہ چڑھ ونڄن، اے دعاواں پڑھیا کر، اللہ تبارک و تعالیٰ تیݙی روح کوں غسل وی عطا کر چھوڑیسی تے اللہ تیݙا اپݨے نال رابطے کوں وی مضبوط کر چھوڑیسی۔ سبحان اللہ۔ کیونکہ اساں تاں بے حس، اساں کوں تاں پتہ ہی کائنی اللہ دی بارگاہ چ کلام کیویں کریندی ہے۔ باقاعدہ شریعت نے دعاواں بݨا ݙتے، اپݨی مرضی نال نہ منگیا کر، جیویں حضور منگے اوویں منگیا کر، رب عطا وی کریسی تے اپݨی رحمت دی بارش وی کریسی۔ سبحان اللہ۔ نستعينك ونستغفرك ونؤمن بك۔ ݙوجھا ہے کہ اے اللہ، میرا تیرے اُتے ایمان ہے۔ سبحان اللہ۔ تیرے اُتے۔ ونؤمن بك ونتوكل عليك۔ ایندا معنی، یا اللہ، میں تیرے اُتے بھروسہ کرینا، تیرے اُتے اعتماد کرینا، تیرے اُتے بھروسہ کرینا۔ ونتوكل عليك، تیرے اُتے میرا توکل ہے، بھروسہ ہے۔ یا اللہ، کیہو جے وی حالات بݨ ونڄن، میرا بھروسہ ہے، توں میکوں ذلیل کائنا کریسیں، رسوا کائنا کریسیں، میکوں توں ݙُبݨ کائنا ݙیسیں، بلکہ یا اللہ، میرا بھروسہ ہے، ہر جا اُتے میری مدد فرمائیں۔ سبحان اللہ۔ ونتوكل عليك ونثني عليك الخير۔ یا اللہ، میں ایویں لوگاں دیاں تعریفاں، وے توں سوہݨا ہیں، وے توں چنڳا ہیں، وے توں اچھا ہیں۔ اے اللہ، ساری تعریفاں دا مالک توں ہے۔ سبحان اللہ۔ تیرا حق بݨدے تیری تعریف کراں۔ ونثني عليك الخير ونشكرك۔ اور تیری میں ناشکری نہیں کریندا۔ بولو، تیری ناشکری نہیں کریندا۔ کہیں کیسے تیری ناشکری نہیں کریندا۔ ولا نكفرك، اور تیرا میں انکار وی نہیں کریندا۔ ونخلع، ہݨ آ ڳئی او ڳالھ۔ ونخلع ونترك، میں اونکوں چھڑینا جیڑھا تیکوں چھڑیندے، میں اوندے کول دور ہاں جیڑھا تیرے کول دور ہے، میں اوندا کجھ نہیں لڳدا جیڑھا تیرا کجھ نہیں لڳدا۔ جینکوں تیرا ذکر پسند کائنی، میں وی اونکوں نہیں آہدا، اے اندر ہے۔ ونخلع ونترك من يفجرك، جیڑھا بندہ گناہ اچ ہے، میری اوندے نال یاری، بولو، اوندے نال یاری کائنی۔ عمل کرو یا نہ کرو، میں وی ٻیٹھا، تساں وی ٻیٹھے، لیکن ہک دفعہ تہاݙے ذہن اچ آ ویسی نا کہ حق کیا ہے تے باطل کیا ہے۔ سبحان اللہ۔ نہ میں ٹھیکہ کیتے تہاݙے کول امر کراوݨ دا، نہ تساں کیتے میݙا، لیکن کیا ہے، ڳالھ کھل ڳئی ہے، پتہ لڳ ڳئے کہ اے ساݙا دین ہے۔ ونخلع ونترك من يفجرك۔ اے بندے پتہ کیا سمجھدن، ڄٹ لوگ ساݙے بندے سمجھدن، اے آہدن بھئی اے اللہ تبارک و تعالیٰ جیڑھے نے وݙے وݙے پیراں دا ہے، نعت خواناں دا ہے، مولویاں دا ہے، ساݙے نال تاں پتہ نہیں سرکار دا تعلق ہے کہ کائنا۔ اے اللہ دے بندیو، اللہ نے اپݨے محبوب کوں بݨایا ہی غریبیں واسطے۔ سبحان اللہ۔ یقین کر گھنو، کیندے واسطے؟ غریباں واسطے۔ حضور غریباں واسطے نے۔ اے جیڑھے اساں کن کم کریندے سے نا، سب توں حلال دا رزق اے جیڑھا بندہ کھیتی باڑی کریندے نا تے اوندے کول رزق کمیندے، سب توں زیادہ حلال دا رزق اللہ تبارک و تعالیٰ ہیندے وچ رکھے۔ اگر کہیں دا ٻنا نہ بھنے، کہیں دا پاݨی چوری نہ کرے، کہیں دا پاݨی چوری نہ کرے، کہیں دا گھاہ نہ چوری کپے، اگر او رزق کماوے، ایندے نالوں وݙی عبادت کوئی نہیں۔ جیڑھا بندہ اے کم کریندے، اللہ اونکوں اپݨا ولی وی بݨیندے تے اپݨی جنت وی عطا فرمیندے۔ سبحان اللہ۔ ہک بندہ مزدوری کر کر تے آ ڳیا رسول اللہ دی بارگاہ چ۔ پتھر توڑیندا ہا، پتھر۔ کیا کریندا ہے؟ پتھر۔ پتھر تروڑ تروڑ کے آیا نا تے ہتھ وچ زخم وی آ ویندے۔ بندہ تے آہدے میرے ہتھ تے زخم آ ویندے، لیکن اللہ ہوں زخم دے اُتے، ہوں تکلیف اُتے وی ہوں کوں ثواب عطا فرمیندے۔ سبحان اللہ۔ اپݨے واسطے کیتے نا سئیں، تکلیف اپݨے واسطے۔ واٹر کھسی کھڑے تے اپݨے واسطے کیتی کھڑے بھئی میݙے گھاہ کوں پاݨی لڳے، لیکن تکلیف کر کے ہے۔ سرکار ݙس، تیݙا پتر ہے تے بھاویں تیݙا پیو ہے، تیݙے نال اتنا پیار۔ حضور فرمیندن، میݙا کوئی امتی ایسا کائنی کہ جیکوں کانٹا وی چبھدے نا تے میں محمد کوں تکلیف تھیندی ہے۔ سبحان اللہ۔ اور اساں میلاد نہ کروں نا تاں۔ انہاں دی عزت نہ کرو، کون ہے؟ اڄ کل تیکوں کانٹا چبھے کیا، تیکوں کاتی وڑ ونڄے، لوک کھلدن، آہدن چنڳا تھئے، اے بندہ ہک چبھݨی چاہیدی ہئی، ایکوں اندر وڑ ونڄے ہا، لوک حسد کریندن، لوکاں کوں تکلیف نہیں تھیندی، لیکن میرے آقا دا فرمان ہے تے سچا فرمان ہے، میں اگر رونا تے مگرمچھ دے آنسو نال رونا، میرا محمد جیڑھی ڳالھ کریندے، کائنات دی سب توں سچی ڳالھ یا اللہ دی ہے یا ول اوندے رسول دی ڳالھ ہے۔ سبحان اللہ۔ حضور فرمیندے نے، کہیں کوں کانٹا وی لڳے تے میں محمد کوں تکلیف تھیندی۔ سبحان۔ بولو، کہیں کوں تکلیف تھیندی ہے؟ کانٹا۔ او کنڈا کہیں کوں لڳ پووے، کنڈا تیکوں لڳدے، تکلیف محمد کوں تھیندی ہے۔ سبحان اللہ۔ ایندا مطلب ہے تیرے پیو کولوں، تیرے بھرا کولوں، تیری ذال کولوں، تیری ہر شے کولوں ودھ تیرے نال جو پیار کرݨ والی ذات ہے، او محمد مصطفیٰ ہے۔ سبحان اللہ۔ او تاجدار ختم نبوت ہے، او میرے پاک نبی سرکار ہیں، جیندی عزت دا پہرہ ݙیوݨ واسطے اللہ تبارک و تعالیٰ نے ساکوں پیدا کیتا ہے، جیندے ناں دے نعرے وڄدن، او ذات سب توں زیادہ محبت اپݨے امتی دے نال کرے۔ سبحان اللہ۔ توں اینکوں کاروبار بݨائی ودی؟ تیکوں کانٹا لڳے تے حضور کوں تکلیف تھی۔ سبحان۔ جن آسی ایہو جا معیار اتے بندہ گھن آ، آکھسی اے میرا یار ہے تے اے میرے نال ٻہوں پیار کریندے، کانٹا، او آہدے کیا ڳالھ ہے، کوئی ڳالھ نہیں۔ تے مذاق تیرا اڑیسی، اوئے، او تیکوں ہک کنڈا لڳ پئے تے توں رووݨ پئے ڳئی، تیکوں کنڈا لڳ پئے تے سی سی کرینی، لیکن میرے پاک محمد فرمائے، میکوں تکلیف تھیندی ہے ہوں بندے نال جیکوں کانٹا لڳے۔ اچھا جی، جیکوں کنڈا لڳ پوے، حضور کوں تکلیف تھیندی ہے، جیڑھا کہیں کوں کنڈا ݙیوے، کنڈا کہیں کوں خود لاوے، کہیں کوں ٹیکہ خود لاوے۔ ہک تاں ٹیکہ ڈاکٹر صاحب لیندے نا سی، او تاں ہوندے نا بیماری دور کرݨ والا ہے، ہک ٻیا ٹیکہ وی لڳدے۔ جیڑھا او لاوے کہیں کوں تکلیف ݙیوݨ واسطے، کہیں کوں تکلیف لاوݨ واسطے، ݙسو، اوندے نال حضور دا کتھوں تعلق تھیسی؟ او کیویں خیرات پا سڳدے؟ او کیویں زندگی بہاراں نال گزار سڳدے؟ او کیویں سکون پا سڳدے؟ سکون اوہو پیندے جیڑھے محمد دے امتی نال پیار کریندے، اللہ اوندے دل کوں مطمئن کر چھوڑیندے تے اوندی قبر کوں وی روشن فرما چھوڑیندے۔ سبحان اللہ۔ سمجھ آئی کہ نہ آئی؟ تساں تاں کیہو جا مولوی ہتھے لڳ۔ سبحان اللہ۔ ساری رات سݨو آج، ساری رات ٻیٹھے۔ ساری رات سݨو۔ سبحان اللہ۔ کوئی نہیں، میں ایہو جا بندہ، میں کہیں دے آکھے لڳݨ والا کائنی، سݨیساں حیا دا سݨیساں۔ سبحان اللہ۔ حیا دا۔ چلو جی، اے ڳالھ سمجھاوݨ والی ہے کہ کائنی ہے؟ جیڑھی اے ڳالھ کیتی ہے، اے ڳالھ دے وچ کوئی اثر ہے کہ کائنی؟ سمجھ آندی پئی کہ کائنی آندی؟ سبحان اللہ۔ اے ہݨ وی تہاکوں فائدے مند ہے، اے پیسے منگݨ والی ڳالھ ہے یا بندے دے اعمال درست کرݨ والی ڳالھ ہے؟ ہاں، میکوں ٻئی وی آندی ہے۔ میکوں وی آندے۔ ݙوہڑے جتنی مرضی سݨ گھنو۔ ہر کہیں کوں آندے۔ ابا، ہر کہیں کوں۔ او نا، لیکن ڳالھ او کرو جیندے نال ݙوجھے کوں فائدہ تھیوے۔ سبحان اللہ۔ جیکوں ݙوہڑے دین کائنی، ساݙا قرآن ساݙا دین ہے۔ سبحان اللہ۔ ہیں؟ میں تو کیا، جہنم میں میرا سایہ نہ جائے گا۔ پٹھے تیرے کم، سرخی پوڈر لاوݨ والا، حضور دی نعت کوں ویچݨ والا، نمازاں چھوڑݨ والا، تے قرآن پاک دی مخالفت کرے، آکھے سی، میں کیا، میرا جہنم میں سایہ نہ جائے گا، توں کیا، تیرا تایا وی جہنم میں جائے گا۔ سبحان اللہ۔ قرآن دا انکار نہیں، قرآن سدھا ہے، جیڑھا نیکی کریسی، اللہ اوکوں جنت عطا فرمیسی۔ سبحان اللہ۔ جیڑھا دین دی مخالفت کریسی، او جہنم وچ ویسی۔ قرآن بیان کر چھوڑے، قرآن دے مقابلے وچ کہیں دا کلام آ سڳدا؟ کہیں دا کلام بولو آ سڳدا؟ جیہو جے مرضی کلام بݨا چھوڑو، جیڑھا قرآن کوں ٹکراوے، قرآن دی نص نال ٹکراوے، اوکوں پراں مارو، آکھو نا، اے ساکوں منظور کائنی، اے کوڑ ہے، اللہ دا قرآن سچ ہے۔ سبحان اللہ۔ بولو، اللہ دا قرآن سچ ہے۔ چلو دھکڑے دھوڑے کھاندڑیاں، تیݙے نام توں مفت۔ اے کلام ہے کوٹ مٹھن والی سرکار۔ انہاں تے سچ آکھے نا، کیونکہ او حضور دے عاشق ہن۔ ہݨ میں اتھے آکھاں نا، میں دھکڑے دھوڑے کھاندڑی ہاں، تیرے ناں توں مفت وکاندڑی ہاں۔ کو میکوں پیسے کائنا ملسن، میں کائنا کریساں۔ میکوں کیسا کریسو؟ کائنا۔ میں اوں اسٹیج اتے کائنی، میں اے ڳالھ نہیں کر سڳدا، میں ایں ڳالھ اچ سچا کائنی۔ ایں ڳالھ اتے اگر سچا ہے تے کوٹ مٹھن دا تاجدار۔ سبحان اللہ۔ میرا دل ہے میں ہوں ویلے پڑھاں، جیلے ویلے میری کنڈیشن we اوہا ہووے، جیویں سرکار نال میرا تعلق ایویں مضبوط تھی ونڄے، ول میں پڑھاں، سرکار وی راضی تھیسن، میرا رب کائنات وی میرے تے راضی۔ سبحان اللہ۔ ڳالھ سچی ہے کہ نا؟ او آ ڳئے سرکار، ہتھ دے اتے لڳا ہویا اوندے زخم ہے۔ مسجد نبوی، آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ مسجد نبوی، میرے پاک نبی کریم صلی اللہ علیہ وسلم منبر اتے تشریف فرما ہن۔ ہک مزدوری کرݨ والا، پتھر توڑݨ والا، حضور دے پچھوں نماز جمعہ پڑھݨ واسطے آ ڳئے۔ نماز جمعہ پیا پڑھدا ہے، کہیں ویلے حضور دا چہرہ ݙیہدے، کہیں ویلے اپݨے ہتھ ݙیہدے۔ ہتھ اوندے زخمی ہن، خون پیا نکلدا ہے۔ جیلے ویلے ہتھاں چوں خون نکلدے، ہتھاں دے زخم ݙیہدے، اوندی اکھاں وچوں پاݨی آ ویندے، رووݨ پئے ویندے۔ ول حضور دا چہرہ ݙیہدے، حضور دے چہرے ول ݙیہدے، اللہ تبارک و تعالیٰ چہرے دی ݙیکھݨ دی برکت نال اوندی چہرے دے اتے مسکراہٹ آ ویندی ہے۔ سبحان اللہ۔ لیکن جیلے ویلے کیا کریندے، جیلے ویلے اپݨے ہتھ دی طرف ویندے، درد اٹھدے، ٹیساں اٹھدے، رووݨ پئے ویندے۔ حضور منبر اتے تشریف فرما ہن، صحابہ دا مجمع لڳا کھڑے، مسجد نبوی کھچا کھچ، صحابہ نال، عاشقان رسول نال، غلامان مصطفیٰ نال، حضور دے پہرہ داراں نال، ناموس رسالت دے پہرہ داراں نال، صدیق اکبر نال، عمر فاروق نال، عثمان علی نال، انہیں سوہݨا صحابہ نال اے مسجد چمکدی پئی ہے۔ حضور وی منبر دے اتے تشریف فرما ہن، لیکن حضور نے ݙٹھا کہ میرا امتی، میرا غلام، او غریب، او مزدور، او پتھر توڑݨ والا تکلیف دے وچ ہے۔ میرے پاک نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپݨا خطبہ مبارک روک ݙتا، خطبہ روکیا، قرآن جو پڑھدے ٻیٹھے ہن تے روک ݙتا، آپ جو ڳالھیں سمجھیندے ٻیٹھے ہن، آپ نے روک ݙتا۔ آپ کھڑے تھئے اور تشریف گھن کے ہوں مزدور دے کول چلے ڳئے۔ مزدور دے کول ڳئے۔ سبحان اللہ۔ مزدور جناب دروازے دے نال ٻیٹھے، حضور نے منبر چھوڑے۔ منبر چھوڑݨ توں بعد میرے آقا کریم علیہ الصلوٰۃ والسلام آپ تشریف گھن ڳئے۔ آپ جس ٹائم ڳئے اور جا کے ݙٹھا کہ بندہ روندا پئے، آپ دا امتی روندے، مزدور روندا ٻیٹھے، اپݨے زخماں کوں ݙیکھ کے روندا ٻیٹھے۔ میرے پاک نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے اپݨے امتی دا ہتھ پکڑیا، ہتھ پکڑݨ توں بعد میرے آقا کریم علیہ الصلوٰۃ والسلام نے اپݨے امتی دا ہتھ اپݨے قریب کیتا اور اپݨا لب مبارک اوندے ہتھاں دے نال لا چھوڑے۔ سبحان اللہ۔ اے نہیں ݙٹھا کہ میں تقریر پیا کرینا۔ صحابہ ہن، اللہ دی نازل کیتی ہوئی کتاب پیا سݨینا، نہ، نہ۔ آپ نے فرمایا کہ اے چیزاں بعد وچ، پہلے میرے امتی کوں تکلیف ہے، ایندی تکلیف ختم۔ آپ نے جیلے اپݨے لب مبارک لائے، اپݨے لب مبارک لائے، اپݨے ہونٹ مبارک لائے، او ہونٹ لگائے اور اپݨا لعاب لگایا، او لعاب جیڑھا کہیں دی اکھاں اتے لڳ ونڄے، اللہ اکھاں ٹھیک فرما چھوڑے، کھارے کھوہ وچ پئے ونڄے، کھارے کھوہ مٹھے تھی ونڄن۔ انہاں حضور نے جیلے ویلے اپݨے لب مبارک اوں غریب، اوں مزدور دے ہتھ نال لائے، اوندے دل کوں وی سکون ہے، اوندی اکھاں کوں وی سکون ہے، اوندا رووݨا بند تھی ڳیا، اوندی تکلیفاں مک ڳئیاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حیاتی ہووی۔ نہ تاں او قرآن پڑھدا ٻیٹھا ہے، نہ او کوئی وݙے کہیں بندے دے خاندان دا کوئی بندہ ہے، صرف کیا ہے، رسول اللہ دا کلمہ پڑھݨ والا ہے۔ سبحان اللہ۔ تے ہے وی مزدور۔ تے ہوں کوں ݙیکھ کے صحابہ آکھݨ لڳے، کاش ہیندی جا دے اتے اساں ہوندے۔ سارے صحابہ تڑپدن کہ کہیں ویلے حضور دے ہتھ دا بوسہ گھن گھنوں۔ اے کتنی شان والا ہے کہ حضور نے ایندے ہتھ دے نال اپݨے لب مبارک لائے۔ پر ڳالھ اتھاں تک مکی نہیں۔ حضور نے ہتھ وی چمے، غریب دے ہتھ، اوندی تکلیف ختم کرݨ واسطے۔ تے اساں کہیں دی تکلیفاں دور کیسے کریندے، ودھیندے سے۔ تے سݨ گھنو میرے بھائیو، ول حضور نے اتھاں ڳالھ ختم نہیں کیتی، آپ نے اوندا ہتھ پکڑیا تے اڳے بلند کیتا اتے۔ اتے ہتھ بلند کرݨ توں بعد میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے صحابہ، اگر ݙیکھݨا چاہندے ہو کہ جنتی ہتھ کیویں دے ہوندن، جنت والے ہتھ کیویں دے ہن، آ ݙیکھو، اے جیڑھے ہتھ ہن، اے جنتی ہتھ ہن۔ سبحان اللہ۔ ٻولو جنتی۔ اے جنتی ہتھ ہن، جنت والے ہتھ ہن۔ او ہتھ دے نال او کیا کریندا ہئی؟ کہیں کوں پیسے نہ ݙیندا ہئی، کہیں جناب او لنگر نہ تقسیم کریندا ہئی، صرف اپݨے ہتھ دے نال رزق حلال کمیندا ہئی، پتھر تُݨیندا ہئی۔ تکلیفاں آندیاں ہن۔ میرے پاک نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایندا ہتھ جنتی ہے، اے وی جنتی ہے، ایندا ہتھ وی جنتی ہے۔ اس واسطے کیونکہ کلمہ وی پڑھدے، رزق حلال وی کمیندے، اللہ تبارک و تعالیٰ نے ایندے اُتے رحمتاں فرما چھوڑے۔ سبحان اللہ۔ ایں واسطے میرے بھائی، اڄ دی جیڑھی محفل پاک ہے، اے خوشی دا پیغام ہے۔ ٻولو کیا ہے؟ جنہیں ویلے تہاکوں خوشی ملے نا، اساں اللہ رسول دا ذکر کروں، اللہ تعالیٰ رحمتاں فرمائے۔ کیا ہے ساݙے پلے؟ ایویں خدا نہ خواستہ ساکوں کل کوں مرݨا پیا ونڄے تے ساݙے پلے کیا ہے؟ موت تاں آندی نہ کہیں۔ تے ساݙے وݙے ساکوں ݙسدے ڳئے کہ صرف اور صرف تیرے دل وچ صرف حضور دا پیار ہوسی نا، تے تیرا کم بݨ ویسی۔ سبحان اللہ۔ تے حضور دا پیار جگاوݨ واسطے ݙیکھو نا، ٻال دی خوشی ہے تے اوندی شادی کریندا پئے کہ نہیں کریندا پئے؟ او خوشی کریندا پئے۔ ٻال نال پیار ہے، ساکوں جو حضور نال پیار ہے تے اساں حضور واسطے کیا کریندے؟ ساکوں تے ݙسݨا چاہیدا نا، کہیں کہیں جاہ اُتے کہ ݙوجھے ݙینہہ، چیترے ݙینہہ، سویرے شام درود پڑھدے ݙسوں کہ ساݙا تعلق وی رسول اللہ دے نال۔ تے صرف حضور دی محبت کم آسی۔ ٻولو، حضور دی محبت۔ ہاں، اے ایسی محبت ہے جنہیں ویلے آ ونڄے نا، اللہ تعالیٰ سارے گناہاں کوں وی ختم فرما چھوڑے۔ سبحان اللہ۔ ویل چیئر اُتے ٻہندا ہئی بابا خادم حسین رضوی، نام سُݨے وے نا؟ خود چل وی نہ سڳدا ہئی، دنیا اوندی ویل چیئر کوں چمدی ہئی، جتیاں چمدی ہئی۔ کیوں؟ کیونکہ او بندہ سچے دل نال میرے پاک رسول اللہ دے نال محبت کرݨ والا ہے۔ حضور دی عزت دا محافظ ہے، ساری دنیا اوندے نال پیار کریندی ہے۔ توں وی حضور نال پیار کر، ساری دنیا تیرے نال پیار کرݨ لڳ ویسی۔ تیکوں شکوے ہن نہ تیکوں گلے ہن، او وی میرا نہیں بݨیندا، او وی میرا نہیں بݨدا، او وی میرا نہیں بݨدا، او وی میرے نال صحیح کائنی، او وی مخلص کائنی۔ او توں رب رسول نال مخلص تھی ونڄ، اللہ تعالیٰ ساری دنیا کوں تیرے نال مخلص فرما ݙیسی۔ سارے دے دل پھیر ݙیسی تیری طرف، اور سارے لوگ تیرے نال محبت کریسن، توں سرکار نال۔ ہے کہ نہیں؟ ایک باری درود شریف پڑھو، الصلوٰۃ والسلام۔ الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا محمد رسول اللہ۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ اڄ دی محفل اپݨی پاک بارگاہ چ قبول فرماوے۔ آمین۔ میرے ٹٹے پھٹے کوئی، اگر کوئی میری لفظاں توں یا کوئی میری ڳالھ توں یا میرے کوئی رویے توں کہیں کوں تکلیف پہنچی ہووے تے اللہ رسول واسطے معاف۔ باقی انشاءاللہ العزیز میں دلوں ڳالھیں کیتن، میرے کوں پتہ ہے جیڑھا بندہ دلوں ڳالھیں کریندے، اللہ تبارک و تعالیٰ اوندے وچ اثر وی رکھیندے۔ سبحان اللہ۔ اللہ دے سامݨے حاضر ہے، اللہ میرے دل کوں ڄاݨݨ والا ہے، تہاݙے دلاں کوں وی ڄاݨݨ والا ہے۔ جیندے دل دے اندر جتی جتی سچائی ہوسی، اللہ اوندے مطابق اوکوں ثواب عطا فرمائے۔ اور اللہ تبارک و تعالیٰ ساݙے بھرا کوں، اکبر بھائی، او اپݨے ٻال دی خوشی کیتی تے اللہ خوشی کیتی، او خوشی وی قبول کرے تے اے میلاد وی اللہ قبول فرمائے۔ اللہ ایندا بہترین اجر ہی کرے۔ اللہ ہر ذلت توں اللہ ایکوں محفوظ فرماوے۔ او سارے کھڑے تھی تے مصطفیٰ جان۔